مراد ساحر، بلوچی غزل ءِ وشگوشیں شاعر۔ نبشتہ عبداللہ جان جمالدینی۔ مراد بخش باریں کئی دل ءِ مراد ءُ دوریں زرد ءِ محرم بیتہ، بلے منی نزا بلوچی ءِ مراد ساحر پہ پکیران انت۔ مراد ءِ درگیجوک آزات ات، آئی ءَ مدام چہ پر ءُ ہاکاں لال ءُ یاقوتاناں شوہاز کرت۔ پہ ہزار نازی آیانی دنز ءُ ہاکاں دور کرت ءُ اے بے مولیں در ءِ دانگاں پلگارت۔ ماں بلوچی لبزانکی آرا کمایت ءُ بلوچانی دیما پیشی کرتی۔ مراد چہ ہما دری دانگاں یکے ات کہ آزات جمالدینی ءَ چہ لیاری ءِ دنز ءُ تاموراں چت ءُ شوہاز کرت۔ مراد ساحر ءَ من اولی رندا من لی مارکیٹ ءَ ماہتاک بلوچی ءِ دپتر ءَ دیست۔ سال 956 ءِ زمستان ات۔ بے کساس ءَ بے تواریں ورنائے گوں زیبائیں بروان ءُ دروشم ءَ، کراکل ءِ کلاہے ماں سر ءَ، یک پادے ماں دومی ءِ سر ءَ ایر ءُ تچک کرسی ءِ سر ءَ نشتگ ات۔ من ہم آئی ءِ کش ءَ نندوک اتوں۔ آزات ءَ دیم پہ من گردینت ءُ گوشت، اے واجہ مراد ساحر انت۔ بلوچی ءِ شریں شاعرے۔ مراد آ وہد ءَ لی مارکیٹ ءِ کش ءَ ڈاکٹر گل محمد بلوچ ءِ درمانجاہ، کلینک ءَ آئی ءِ موٹر پان ات۔ ڈاکٹر کہ گوں نادراہاں دزگٹ بوت، مراد ءَ نندگ ءَ پہ مزنیں موہے رست۔ مراد ءِ دست ءَ مدام کتابے ات۔ مراد ءِ تب ءَ وہدے کہ من سہی بوتوں کہ آ موٹر پانے، موٹر پانانی ہچ ہیل ءُ عادتے ودی نہ بوت۔ البہ مراد گوں چپی ءَ ہور پہ دلجمی ہبر گوشداروکے ات ءُ پکرانی جہان ءَ ویران سہرا بوت۔ کیا اے گمان ات کہ اے دور پہمیں، بے تواریں ءُ لجوکیں ورنا بلوچی ءِ نامی ئیں شاعرے بیت۔ بے مٹیں لبزانتے ءُ پرمغزیں زانتکارے۔ بلے مروچی چہ 25 سال ءَ رند اے قلم کہ من پہ مراد ساحر ءَ چست کرتہ، پہ آئی ءِ گلاہگ واسطہ پہر بندیت۔ منی نزا بلوچی لبزانک ءِ اے نوکیں دور ءِ گونڈیں مدت ءَ مراد ساحر مزنیں نامے ءِ صورت ءَ بالاد بوت ءُ لبزانکی دنیا ءَ مراد ءِ نام ءُ توار ہر جاہ تالان بوت۔ کجام مراد؟ ہما موٹر پان، ڈرائیور مراد، پرانا گلیمار ءِ مکسک ءُ سنٹیانی آماچیں مراد، بزگی ءُ ناداری ءِ زدگیں مراد۔ تالیا نہ آئرا وانگ ءِ موقع دات ءُ نہ آسراتی ءِ سارتیں ساچان۔ مراد چہ سرپندی ءِ بندات ءَ پہ وتی بزگیں کہول ءَ دپاری ءِ شوہاز ءَ دست ءُ پاد جنگ بنا کرت۔ بلے اے ہیال ءَ مراد ءَ چے دات؟ جہلانکیں پکر، شہدیں زبان، روژنائیں رژن ءُ پراہیں زانت۔ مراد ساحر ءَ ناوانندگیں مراد بخش ءَ نہ کالج ءِ دیم دیستہ ءُ نہ زانت جاہ ءِ سیر مرادیں دیم۔ مروچی بلوچی لبزانک ءِ حساس تریں، چہ درستاں گیشتر زند ءِ سکی ءُ سوری داروکیں شاعر انت۔ من سہی نہ اوں کہ مراد ساحر ءَ ساری ءَ شعر گوشت یا قلم پہ آزمانک ءِ نبیسگ ءَ چست کرت۔ چوناہو کہ اے کاراناں چہ شاعری ءَ بنا کننت۔ بلے مراد ساحر ہم نامی ئیں شاعرے، ہم ہو شریں آزمانک نویسوکے لیکگ بیت۔ مراد ساحر ءِ اولی آزمانک ءُ غزل ءُ آزمانک دوئیں کراچی ءِ ماہتاک بلوچی ءِ نومبر 956 ءِ شمارہ چاپ بوتگ انت۔ آزمانک ءِ سرحال ات گرمیں ساہگ، بلے غزل ماں تاک ءِ گلیں یلانی بلوچی دیوان ءِ ہمے شمار ءِ بہر ءَ چاپ بوتگ۔ آزات ءَ بلوچی شاعری ءَ دیمرئی دئیگ ءَ پہ اے سرحال بنا کرتگ ات ءُ ہر تاک ءَ چکاس بندے داتگ ات۔ پہ بلوچی ءِ دیم پہ براہوئی ءِ نوکیں شاعراں اے شعر بزاں غزل یا گال ءِ ماں ستمبر 956 ءِ تاک ءَ چکاس بند دئیگ بوتگ ات ءُ چکاس بند ءِ گال ات جمبراں سالونکی میان بستہ۔ پیشرد اتنت بست، سست، رست ءُ رد ات تا۔ مراد ساحر ءَ اے غزل ماں ہمے چکاس بند ءِ سرا پہ نومبر ءِ تاک ءَ گوں وتی آزمانک ءَ راہ داتگ ات۔ سر منی مہرنگ ءَ کہیب رستہ، بند لوکا چہ مئے دلی سستہ۔ گڈی گال اش ات، نے چرا بدواہاں گلگ داریں، چہ سرا ساحر مئے قلم نستا۔ ساحر گوں لبزانکی تخلیقاں بلوچی لبزانتے پجارگ بوت۔ مراد ساحر ءِ آزمانک ءَ آئی ءِ الکاپیں، السی ئیں و شیرکنیں زبان و آئی ءِ لبزانتی نہر سارا کت۔ مراد ءِ دومی نبشتانک بزاں آزمانک ڈولیں نبشتانک اچ جنکانی زان پہ زان ءِ نندگ ات کہ ماہتاک بلوچی کراچی ءِ دسمبر 956 ءِ شمارہ چاپ بوتگ ات۔ مراد ءِ بے مٹیں زبان ءَ آئی ءَ را مقبولیں آزمانک نبیسوکیں پجاور کرت۔ 957 ءِ جنوری ءِ تاک ءَ بلوچی ءِ بے مٹیں خاصیں شمارے ات۔ اے شمارہ بلوچی زبان ءِ بے دروریں آزمانک مراد ساحر ءِ آزمانک گرند ہم مان ات۔ مراد ساحر ءِ بدل ءَ گوں آزمانک ءَ دلگوش بوتگ ات۔ اے ساحر ءِ چو کہ من سیمی ئیں شرتریں بلے گڈی ئیں آزمانک انت۔ ہمے آزمانک ءَ ساحر ءَ بلوچی آزمانک ءِ برزتریں سند ءَ بالا کرت و برزتریں آزمانک نویسوکانی ردا۔ مراد ساحر ءِ گرند ہر لحاظ ءَ کامیابیں آزمانکے۔ آئی ءِ چاگرد و پہک ءَ بلوچستان ءِ مکران ءِ مہلوک ءِ چاگردے۔ مراد گوادر و کیچ ءِ دمگ ءِ میانجین ءِ نگور ءِ نندوکے۔ آئی ءِ آزمانکاں اے دمگ ءِ سادگیں بلوچی زندمان ءِ حقیقی عکس مان انت۔ اے عکس الکاپ انت کہ وانوک چم ءِ وت ہرچی ءَ گندیت۔ گرند وتی راجی زند ءِ جاور ءِ شرتریں ترجمانے۔ گوں گرند ءِ وانگ ءَ مردم سرپد بیت کہ آ ہند ءِ استمان راجی زند ءِ کجام دور ءَ زند گوازینگ ءَ انت۔ گرند ءَ استمان، ارمان، مارگ ءُ حب ءُ مہر مان انت۔ گرند ءِ کردار حقیقت ءِ کردار انت۔ آیانی توک ءَ ہچ وتگڑی ءُ تصنع گندگ نہ بیت۔ گرند ءَ سسپنس، سونچ ءُ رونج، وداری ءُ غم ءُ اندوہ ءِ درستیں مارگ مان انت۔ گوں آزمانک ءِ ہلاس بوگ ءَ وانوک گینسارتے ءُ آسردے کشیت۔ منی نزا مراد ساحر ءِ گرند بلوچی آزمانک ءِ پرسوبتریں نمونگے۔ مراد ءَ ہچ تعلیمی ادارہ ءَ چہ وانگ ءُ زانت در نہ برتہ۔ آئی ءِ اسکول ہما گورکی ءِ زانت جاہ انت۔ ماں یونیورسٹی، آئی ءِ زانت جاہ مراد ءِ زانت جاہ۔ آئی ءِ پچیں شایگانیں سکی ءُ سوری، گل ءُ شادہ ءِ زباریں زدگیں، درنگاز کتگیں، پلتگیں ءُ لگت مالیں مہلوک ءِ زند انت۔ مراد ءَ وتی ہمروچی ئیں کش ءُ گور ءِ شزاریں، بے دپاریں مہلوک ءِ زند ءِ کتاب ءَ نبشتگ۔ مراد ءَ نادراہیں، غم ءِ آماچیں، چہ زند ءِ ہر پیمیں وشیاں زباریں مراد ساحر ءِ بے کساسیں آسیں پکر ءَ اے جاوران ءَ سک متاثر کت۔ آئی ءَ سر ءِ وت وانگ ہم بنا کرت۔ کرشن چندر، منٹو، گورکی، شولخوف، ٹالسٹائی، جمال ابڑو، امر جلیل ءُ ایاز قادری ءِ آزمانک ءُ نبشتانک ونت۔ ساحر ءَ وتی زانت ءِ تژن ہمے رنگ ءَ پیلو کرت۔ ساحر ءَ بلوچی اہدی شعران ءَ ہم ونتگ ءُ اشکتگ۔ اے درستیں چیاں مراد ساحر ءِ جہلانکیں ءُ ہیرت چاروکیں رژن ءَ را پراہ ءُ شابیت ءُ گیشتر جہلانک ءُ شرتر ماروک کرت۔ مراد ساحر ءَ اردو، سندھی ادبیات ءَ باز پہ دلجمی ءُ سرجمی مطالعہ کرتہ۔ مراد علم ءِ شیدا بوت ءُ اے پکر ءُ ہیالاں آئرا یک فلسفہ ءِ زاویہ ءِ نظر بخشات۔ لہتے سال ءَ رند کہ پدا روزگار ءِ گزر ءَ منا کراچی ءَ نندگ ءَ پہ سکین دات ءُ من تاں لہتے دگہ سالاں کراچی ءَ جاہمنند بوتن۔ قسمت ءَ منا ءُ مراد ساحر ءَ پدا ہور کرت۔ ما ہمکار اتن، ہم پکر ءُ ہم خیال اتن۔ من دیست کہ مراد انگہ دگہ پیم بوتہ، فلسفی ات ءُ ہر جست ءُ پرس ءِ پسہ ءِ طلبگار ات۔ مراد ءِ چم مدام چاروک، پٹ ءُ پول کنوک، گوں دری چیانی گندگ ءَ وتی ذہن ءِ توک ءِ عمل ءِ چارگ ءُ زارگ ءَ گوں گٹ ودی بوت۔ مراد ہچبر وانندگانی، زانندگانی ءُ لبزانتانی دیوان ءَ وترا کم لیکگی ءِ علت ءِ آماچ ودی نہ بوت۔ اے ڈولیں دیوان ءَ مدام من دیست کہ مراد ءِ زانت چہ شریں وانندگانی فکر ءُ ہیالاں گیشتر ودتگ انت ءُ شرتر انت۔ مراد بلوچی لبزانتانی پرہنریں رژنکارے بوت، بلے ہمے مد ءَ من دیست مراد آنکہ انگہ آزمانک ءُ ناول ونتی ءُ جمال ابڑو ءِ شریں آزمانکاناں بلوچی ءَ ترینتی۔ بلے مراد ءَ یک روچے وتی شعرانی نز آورتگیں بیازے پہ شنگ کنگ ءَ فاضل اکیڈمی ءِ کاردار، نامی ئیں بلوچ رژنکار صدیق آزات ءَ داتگ۔ آ روچ ءَ من ہم فاضل اکیڈمی ءِ نند ءُ نیاداں بہر زرت۔ من دیست کہ مراد ءَ چہ آزمانک ءَ ردانکاری ءَ چہ دیم گردینتگ و بلوچی شاعری و خاص کن غزل ءِ پلو ءَ دیم کرتگ۔ بازیں لبزانکی دیواناں و شریں شاعرانی مجلساں من مراد ءِ شعر اشکتگ اتنت۔ من سہی اتوں کہ مراد شریں شاعرے، بلے وہدے کہ فاضل اکیڈمی ءَ مراد ساحر ءِ شعرانی مجموعہ پہ چاپ و شنگ ءَ آورت و منا دات، من اے وہد ءَ احوالکاری ءِ روزگار ءَ دزگٹ اتوں و شریں چاپجاہے ءَ وتی ذمہ واریاناں برجاہ کرت۔ مراد ساحر ءِ شعرانی کتاب پاہار ءَ پہ چاپ کنگ ءَ داتنت۔ کتاب ءِ سرتاک ءَ منی بے مٹ و بے دروریں براہندگ و سنگت نامی ئیں، بلے مراد ءِ ڈولیں بے توار و پرمڑاہیں باشام ءَ ٹاہینت۔ باشام پہ بے تواری بازیں بے مٹیں کار کرتگ انت۔ کتاب آفسٹ ءَ چاپ بوت۔ کتاب ءِ یک کاپی من آورت، مراد ساحر ءَ چارت، یکدم منی سرا انچوش زار گپت، ہما کہ نہ ات کہ منا بجنت۔ من بہ منتم۔ کتاب ءِ لہتے تاکدیماں لہتے بند پرشتگ اتنت و ساپ چاپ نہ بوتگ اتنت۔ بلے اے و منی گناہ نہ ات، اے کتابت ءِ وہدا بوتگ ات۔ بلے مراد ءَ کئے بگوشتیں؟ آئی ءِ زہر و ہمے نزوری ءِ سرا ات، بلے من ہم آئی ءِ دیما نشتگوں۔ آئرا وتی زہر ریچگی ات، منی سرا رہتیں۔ بلے مراد ءِ شعرانی اولی کتاب چاپ بوت، ہر کس ءَ وش کرت و مراد ساحر ہم وش بوت و آخر ءَ ما بے میار و آ بے گلگ بوت۔ محمد صدیق آزاد ءِ بے مٹیں خدمتے پہ بلوچی لبزانک ءَ کرت۔ آ خدمت انت پاہار ءِ چاپ کنگ۔ مراد ساحر ءَ ماں بلوچی اکیڈمی کراچی ءِ باسک ءِ صورت ءَ سے کتابانی شنگکاری رد و بند ءَ بار زرتگ۔ آ کتاب مستاگ، بلوچی شاعرانی شعرانی گچینی و زہگ بلد، بلوچی وانینگی سری کتابے۔ ہمے رنگ ءَ گل خان نصیر ءِ کتاب شپ گروک ءَ ہم پہ بلوچی اکیڈمی ءَ چاپ و شنگ کرتگ ات۔ پاہار، بلوچی غزل ءِ بے دروریں کتاب۔ پاہار مراد ساحر ءِ شعرانی اولی کتاب انت کہ 1970 ءَ چاپ و شنگ بوت۔ اے کتاب ءِ 1000 دانگ کشگ بوتنت۔ مانی اے کتاب ءَ مراد ءِ ہما شعر مان انت کہ چہ 1970 ءَ ساری ءَ آئی ءَ گوشتگ انت۔ انچوش کہ من دیما نبشتگ کہ مراد ساحر ءِ آزمانک گرند ءَ اے پیش داشت کہ آ چہ بلوچی شرتریں نویسوکان انت، بلے من نزانیں کہ آئرا چیا سکین دات کہ آئی ءَ چہ آزمانک ءَ دیم گردینت و پہ شاعری ءَ دیم کرت۔ بلکہ اے ہما آزات جمالدینی ءِ بلوچی کتاب ءِ چکاس بندی ءِ تجربت ات۔ چکاس بندی ءِ بار زورگ ءَ چہ مراد ساحر ءِ شاعری ءِ ہنر و کمال روچ پہ روچ پیداوار بوان ءَ شت انت و آئی ءَ بلکیں وت و دگراں ہم دیست کہ مراد ساحر شریں شاعرے۔ اے چکاس بندی غزل ءِ رہبندے، پمشکا مراد ءَ چہ غزل ءَ وتی شاعری بنگیج کرتہ، بلے روچ پہ روچ اے سہرا بوت کہ مراد ساحر چہ شریں غزل گوشوکیں شاعران۔ مراد ءَ غزل ءِ گوشگ چہ 957 ءَ شروع کرتگ۔ پاہار ءَ آئی 12، 13 سالانی شعر مان انت۔ کئے زانت کہ مراد ءِ ہورت چاریں نظر ءَ و بے رحمیں وتی جند ءِ سرا شرگداری ءِ عمل ءِ سوب ءَ آئی ءِ چنت بزگیں شعر دور دیگ و یلہ دئیگ بوتگ انت۔ مراد ساحر ءِ غزل ءِ جتا جتاہیں دور انت کہ آئی ءِ غزل گوشگ ءِ ہنر چہ ہمے دوراں گوزان ءَ آئی ءِ فنی ہنرمندی ترپان و آئی ءِ تجربت گیش بوان ءَ دور ودان ءَ شتہ۔ چہ پاہار ءِ وانگ ءَ اے کیفیت ءَ مراد ساحر ءِ وانوک پہ دلجمی سرپد بوت کن انت۔ مراد ساحر ءِ اولی دور ہما انت کہ آئی ءَ ہما چکاس بندی ءَ بہر گوشگ بنا کرت۔ سارائیں ٹوکے کہ اے کارا بازیں شاعراں شریں غزل گوشتہ، مراد ہم شریں شعر گوشتہ، بلے انگت ءَ آئی ءِ ذہن گوں آزمانکاں گٹ بوتہ۔ اے دورا دگہ شاعرانی پیما مراد ہم چہ اردو غزل ءَ متاثر گندگ بیت، بلے مراد ءَ آئی ءِ الکاپیں، بے دروریں و شیرکنیں زبان چہ دگراں گستا کنت۔ انچوش کہ آئی ءِ چکاس بندی ءِ اولی شعر ءَ من دیما نبشتہ کتہ، سر منی مہرنگ ءَ کہے رستہ، بندلوک ءَ چہ مئے دلی سستہ۔ گڈی گال اش انت کہ نے چرا بدواہاں گلگ داراں، چہ سرا ساحر مئے قلم نستہ۔ اے غزل ماں پاہار ءَ مان نہ انت۔ پاہار ءِ بنگیجی شعر ساحر ءِ حمد انت کہ آ پہ سارائی اردو غزل ءِ سرا ڈسیت۔ ہستی ءِ ساز ابتدا ءِ تو، لائق ءِ توصیف و ستا ءِ تو، نام تئی ورد بر زبان بیتگ، حال مئے تئی سرا عیان بیتگ۔ یا بے اثر آہ نیم شپی بیتیں، زاناں بیکار زندگی بیتیں۔ یا کاینت یات مئے ترا احسان کدی کدی، زاناں بہے تو سک پریشان کدی کدی۔ ہمے دور ءَ ساحر وتارا وتی شاعری ءَ را ایر جنت، حالانکہ گیشتر شاعر چے کہ مدام شاعر وتی سرا، وتی گامانی سرا وت پہر بندیت، بلے ساحر ہچبر چشیں وت گلائگ ءِ کار ءَ نہ کنت۔ ساحر گنوکیں بس کن، نزانئے تو شاعری، مپتا کنئے تو مردماں حیران کدی کدی۔ منی گوشت نہ کنی کہ ساحر گنوکیں شاعری ءَ نزانت و بس کنت۔ البہ اے ہبرا گوں ساحر ءَ تپاک اوں کہ مپتا مارا کدی کدی حیران کنت۔ اے آئی ءِ دیری ئیں پہلے۔ ساحر ءَ اے دور ءَ باز ماتلی نہ کرتہ و چہ پاہار ءِ وانگ ءَ پدر ایں کہ آ یکدم باہند کنت و چست بیت و غزل گوئی ءِ کمال ءِ پدانکاں پہ محکمی قدم ایر کنان ءَ بالاد بیان انت۔ گلا ڈولے وتارا سمبہینتہ، پدا ریشیں دلے مرچی کدینتگ۔ شپ ءِ پاساں ہیال ءَ ماہ روح ءَ منا چہ وشیں واب ءَ پدرائینتگ۔ اے دوراں کہ اردو ءِ اثر جاہ بجاہ گندگ بنت، بلے مراد ءِ شہدیں زبان و آئی ءِ زیرکیں رژن آئی ءِ ودار ءَ رسنت۔ ساحر نوں غزل ءِ برزیں پدانکاں بالا بوان ءَ ودی بیت۔ کئے انت اے ماہرو بروان کمانیں، چو کاٹارا دلاں میر کپانیں۔ گڈی بند انت، نیات کنت عقل و دل ہچ کار ءَ ساحر، منا پہ منزل ءَ واہگ برانیں۔ من و دیما گوشت کہ ساحر وانندگی نہ بوتا، آ ناوانندگی پوریاگرے ات و انگت است انت۔ آ نہ چہ غزل ءِ رپک و اصولاں بلد بوتا و نے علم عروض ءِ زانندگی، بلے آئی ءِ غزل گوئی ءِ جوہر آئی ءِ وتی زرد و ہیال ءِ پیداور انت۔ آئی ءِ جند ءِ رژنا آئرا اے رہبند ءَ بلد کرتا۔ آئی ءَ بلوچی زبان انچوش کارمرز کرتگ کہ آئی ءِ ہچ گالے ءِ توکا وت سازی، تصنع، ریاکاری ودی نہ بیت۔ مراد ءَ چہ بندات ءَ چہ وتی فطرت و نیچر ءَ آ ریاکارے نہ بوتگ۔ آ راستگو و اے راستگوئی آئی ءَ را تلاہ رنگ کرتگ۔ مراد ءَ غزل ءِ توکا وتی جند ءِ چاگرد پیش کرتگ۔ نہ آ چاگرد لکھنؤ، دہلی ءِ انت، نہ اصفہان و شیراز ءِ انت، نہ سمرقند و بخارا ءِ انت۔ آئی ءِ چاگرد کیچ، نگور و سنٹ سر و بندنانی پراہ و شابیتیں سادائیں چاگرد انت۔ حالا بیار سہب ءِ سمین تو منی گلے، زیر گوں وتا دعایاں منی ستکگیں دلے۔ یا وتی ڈکمیں ماہپراں گل کہ رندیت، جگر بریں دردے دلا ایر نندیت۔ پرشنت مثل چو شیشگا آئینیں دل، نگاہاں کہ آ ماہ رو کار بندیت۔ ہمے پیما اے گال ءِ ہیال ہاں کہ فارسی ءِ نامی شاعر حافظ ءِ انت، بلے مئے غزل گو ساحر ءَ اے ہیال ءَ وتی چاگرد ءَ گوں چون پیم کرتہ۔ چتور حالا منیگائی تیاب ءِ نشتگیں زاننت، ہمک چول مرگ ءِ پیگام انت، ہما لنجیں زرایاں من۔ گڈی شعر انت، مبی حیران منی پر ارسیں چمانی سرا اے دوست، تئی مانداشتگیں آسا گوں ارساں توسگایاں من۔ مراد وتی غزل ءِ نیمگا گیشتر پہ زانتکاری و توانائیں گاماں چست کنان انت۔ بہاریں دل منی ویران کیا کت، منارا انگراں آساں کیا کت، مدام بنداں امیتانی کلاتاں، مناں بے زانگ و نادان کیا کت۔ اگاں ہاک بیتگ و ہاکاں ہواراں، منارا چو پلا مرزاں کیا کت۔ دمانی ہم نئے تاہیر ساحر، دل ءِ دردارا بے درمان کیا کت۔ ایران ءِ نامی شاعر ملک الشعراء بہار ءَ ظلم و جور ءِ ساواک و ظالمیں شاہ ءِ دور باری ءَ پہ ایران ءِ چو سولا رستگیں تنگویں ورنانی کشت و کشار بندی کنگ ءِ خلاف ءَ باز عاجزی و نرمی شعرے گوشت کہ آئی ءِ بحر گوں ساحر ءِ یک غزلے ءِ بحر ءَ ہم دپ انت۔ بہار ءِ شعر ءِ لہتے گال اش انت۔ من نگویم مرا از قفس آزاد کنید۔ من نگویم مرا از قفس، من نگویم مرا از قفس آزاد کنید، قفسم برده به باغی و دلم شاد کنید۔ آشیان من بیچاره اگر سوخت چه باک، فکر ویران شدن خانه صیاد کنید۔ جور و بیداد کند عمر جوانان کوتاه، ای بزرگان وطن بهر خداداد کنید. کنج زندان شد اگر هموطنان سهم بهار، شکر آزادی و این گنج خداداد کنید. با سر ستکہ دلانی کدی پریات بین، کیت روچے چہ کبس ءَ غم آزات بین۔ اے گمان است کیارا کہ جتا بیں من تو، وش و آسیدگ ءَ پیدا چشیں حالات بین۔ تانکہ استیں ترا بے مٹیں وتی رنگ ءِ گرور، دل ہزاراں تئی بیماری ءِ بے مہری ءِ شہمات بین۔ اینچو سوگند موار دوست مریپین منا، بستگیں قول وتی رند ءَ کیا یات بین۔ دل مکپ ترانگا بے سیتیں منا پنت مدے، نوکیں رسوائی پہ من تئی شوندات بین۔ اے ہبر نیست کہ پلیں دپ ءِ گپتار تئی، پہ منا روچے جگر بریں حیالات بین۔ ایوکا ساحر ءِ مرگ ءِ گم و اندوہ نہ انت، انگتا باز تئی ایسی سر ءِ ہیرات بین۔ اے ساحر ءِ شاعری ءِ ہوج انت، برزتریں سند ءِ ہنر ءِ ماڑی ءَ سرکپگ ءِ گڈی پدانک ءَ رسگ ءِ دور انت۔ اے گال باز پہ الکاپی، رژنائی، پدرائی ساحر ءِ غزل ءِ کمال ءَ ظاہر کن انت۔ ساحر بلوچی ءِ بے مٹیں غزل گوشوکے، زبان و ہیالاں دوئیں آئی ءِ ہمراہ انت، بلکیں آئی بندہ ءِ پرمان انت۔ ساحر اے وہدا نہ لبزانی شوہاز ءِ محتاج انت و نہ اے پکر انت کہ فنی لحاظا منی غزل چون انت۔ اے آئی ءِ دل ءِ پاہار انت۔ چو لاڑیں منجلا پاہار کن دل۔ اے دور ءِ ساحر ءِ فکر و ہنر دوئینانی بلندی انت۔ ساحر نوں بالغیں زانتکارے، سرپدیں رژنکارے، آئی ءِ حب و جوزگ و بزگی ءِ سوب ءَ ماں سیاست ءَ دست مان داتنت۔ آئی ءَ سروکانی دروشم ءُ گوناپ ءَ ہما رنگ کہ دیستگ ات، ہما ڈول ءَ قبول کرتگ انت، بلے نوں آ سرپد بوت کہ آئی ءَ ہما امیتانی کلات بستگ ات، حقیقت دگہ پیم انت۔ آ پدا ہما پوریاگریں، بزگیں، موٹر پانیں مراد ساحر من۔ آ پدا جتا بوت و نوں ماریت۔ اے گمان است ات کیارا کہ جتا بیں من و تو، وش و آسیدگا پیدا چشیں حالات بین۔ دانکہ است انت ترا بے مٹیں وتی رنگ، دانکہ است انت ترا بے مٹیں وتی رنگ گرور، دل ہزاراں تئی بے مہری شامات بین۔ ساحرا چشینانی سوگندانی سرا ہم باور نہ بیت۔ اینچو سوگند مور دوست مریپین منا، بستگیں قول وتی رندا کیا یات بین۔ اے تجربت ءَ چہ بازیں گوست انت، بلے ساحر ءِ ڈولیں پنریں شاعرے وتی دل ءِ پاہاراں درشان کرت انت۔ ساحر ءِ کمال ءَ زرد ءِ مارگاں آئرا مجبور کرت کہ آ اے کتاب ءَ رد و بند بدنت و اے شعر ءِ توکا آئی ءَ وتی اے مقصد ءَ پہ الکاپی درشان کرتہ۔ تپتگیں زرد ءِ گرمیں پاہاراں آتکگاں چماں شیپ گرگ لوٹ انت۔ بلے مراد ءِ اے تجربت مارگ ہمدا بس نہ بیت۔ آئی بازیں چوشیں شعر گوشتگ کہ اے گال چہ آیاں مشتے نمونہ از خروار ءِ مانا ءَ شری ءَ سارا بینت۔ کئے گوشیتیں کہ دژمناں کشتگ، مارا دوستاں پہ جی و جان کشتگ۔ آدگہ بنت کہ کشتگ انت نازاں، مارا تئی زیادہیں گماں کشتگ۔ ساحر ءِ غزل ءَ نوں بے کساس پرمانا سمبلک اشارہ کنایا پہ شاعری ءَ، شاعر وتی منزل ءِ مراد ءَ رستہ۔ آ وتی ہنر ءَ، وتی رژن ءَ، وتی شاعری ءَ پہ مقصد ءَ کارمرز کنت و باز پہ ہنرکاری، باز پہ استادی، باز پہ زانتکاری، آ چہ وتی قلمکاری و ازم ءِ ذمہ داریاں سرپد انت، بلے آئی فنی جلوہ ناکی ءَ ہچ عیبے مان نیست۔ آ وانوک ءِ سرا ہبر نہ کنت کہ آئی ءِ فکر ءَ قبول کنت۔ آ وانوک ءِ سرا بار نہ انت۔ آئی ءِ شعر چو شپنمب ءَ نرم نرم ءَ رچان انت۔ وش وش ءَ بے توار دو وانوک آیاں پہ دل ءِ حب ءَ قبول کنت و آئی ءِ ہنرمندی ءِ منوک بیت۔ ساحر ءِ شاعری ءَ ہچبر اے مارگ نہ بیت کہ آ وانوک ءَ را چہ وتی ہنرمندی ءَ سہی کنت و پہ زور، اناں۔ ساحر ہنرمندے، بلے آ نہ وت چہ اے ہنرمندی ءَ سہی انت و نہ کس ءَ سہی کنگ لوٹیت۔ بلے ساحر شاعرے، رنگین تبیں شاعرے۔ آ چہ زیب، حسن و عشق دراہاں شری ءَ سرپد انت۔ آ شاعر ءِ لبز ءِ معنی ءِ تیوگی حقدار انت۔ تئی انارکانی سہریں رنگ نہ روت، عقل و دل ہردکانی جنگ نہ روت۔ اتکگیں سیاہیں شپ جتائی ءِ، بید کیف و سروز و چنگ نہ روت، یا کہ زلپ ءِ پیچاں چہ در لگشت نہ کت، ما وتی واہگ ءَ را کشت نہ کت۔ ہر دمان چم کہ کیل بنت ارسا، چے کنیں ما ترا شمشت نہ کت۔ داتگیں داگ تئی جتائی ءِ چہ دل ءِ دامن ءَ ما ششت نہ کت۔ بیگتیں مرک ءِ ساحر ءِ الزام، ما سرا دژمن ئیگ ءَ مشت نہ کت۔ ساحر ءِ باروا باز نبشتگ بوت کنت۔ دل ہم لوٹیت کہ نبیسان ءَ برواں، بلے جاہ تنگ است و مردم بسیار۔ زمانہ بلوچی ءِ تاک کم انت، منی ہبر باز انت۔ گڈسرا منی ہیال اش انت کہ ساحر ءِ غزل بلوچی غزل ءِ شرتریں دیما صورت انت۔ آئی ءِ غزل وش توار، پرمانا و جہلانک انت۔ ساحر حقیقت ءِ منوکیں انسانے، شاعرے، پمشکا آئی شاعری چو شیرکن و زیبا انت۔ سرشون کتاب موسمی ساچان، شوہاز رحیم مہر بلوچ، چاپ 2016، شنگکار بلوچستان اکیڈمی، ہسٹری تربت۔ میکر بلوچی۔